ناظرین السلام علیکم۔ ڳالھ اے میں اڄ تساکوں اہم ڳالھ ݙسݨ ویندا پیاں۔ اے چھوکرا ہے، اے چھوکرے دا پیو ہے، ٹھیک ہے۔ میں آکھیا بھئی ولاگ بݨوا، اے نہیں بݨوایا، صرف آکھیا کیمرہ جل۔ ہݨ ہیں کوں میں مندا کڈھے، اگر میں ہیں کوں چھوڑ ڳیا، میں ولاگ دے ذریعے آکھیندا پیاں، میں مندا کڈھی پیاں، اے وی سݨدا پئے، بھلے شک میکوں اے صدر تھاݨے چ ݙے ݙیوے۔ میں انہیں کوں موٹر سائیکل تے یا پیدل نہ چھوڑݨے، نہ چھوڑݨے۔ اور 11 وڄے تک میں اپݨا لائیو ٻہݨا ہے، 11:30 وڄے تک۔ ہݨ میں ایہو کڈھے ہے نا، ایل کڈھے، ہݨ ہیں کوں نہیں چھوڑݨا۔ ڳالھ ہے سدھی۔ انہیں دا جتنا عزت کرو نا گھٹ ہے۔ اے پتہ نہیں کیوں خود کوں سمجھدن۔ کیا میرا ولاگ ایویں نہیں بݨ سڳدا؟ میں کلھا نہیں بݨا سڳدا؟ انہیں کوں کیا لڳدے؟ کیا کلھا ولاگ نہیں بݨ سڳدا؟ ہک ہتھ نال نہیں بݨا سڳدا؟ بݨ سڳدے، کیوں نہیں بݨ سڳدا؟ بس تھوڑا اے اتھوں دا جیڑھا ہے نا، اے اتھوں دا، اے ہیں دا کم آ پیش ہے، ٻیا کشے کوئی نہیں۔ ایویں فضول، فضول، فضول۔ میں ہݨ ٻاہر آیا، ہݨ نکلسن، کیونکہ میں موٹر سائیکل ہے اتھاں میرا کھڑے، انہیں کوں میں چھوڑݨا کوئی نہیں۔ بس آپیں پیدل ویسن، آپیں آسن۔ انہیں کوں ہک ذری وی میں نہیں چھوڑݨا۔ اے منتاں کریندن نا یار، اتھاں چھوڑی یار، 2 منٹ دا قصہ ہے تے 2 منٹ دا پندھ ہے۔ بھئی 2 منٹ دا پندھ ہے، خود ونڄے، میں کیوں چھوڑاں؟ اے تساں ناظرین یاد کرو، اگر کہیں دا عزت کریسو نا، او سر دے اتے چڑھسے۔ اے ہݨ ایہو شخص ہے، نکتا ہے، او ہی چھوکرا۔ میں وعدہ کیتم تیکوں چھوڑݨا کوئی نہیں، ڳالھ ایسی تھی، ونڄ توں پندھ ونڄ۔ ونڄ۔ ونڄ، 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 ریڑھ، ریڑھ، وقتی ریڑھ۔ ہک میں اڄ پیدل روانہ کیتا ہے، پیدل ویسی۔ ہک موٹر سائیکل میرا خراب، میں بھئی آکھیا کم سے کم تھوڑا ہک ولاگ میرے نال بݨا۔ میں او سین ہی ݙسا، میں اے موٹر سائیکل ہے، وچاری خراب تھیا پئے۔ اے ہے۔ ہݨ اے ݙے، اے سارا کجھ ہلدا ودے۔ ہݨ ہیں اچ کیا ہے، 2 منٹ ڄلے آ کیا ہے؟ نہ۔ خود کوں جیڑھا ہے نا، انسان سمجھے نا، اوں کنے تساں ودھیک سمجھو۔ اے میݙا اپݨا آئیڈیا ہے۔ حقیقت ڳالھ ہے۔ ایویں نہیں تھیوݨا جیویں اے کریندن۔ افسوس تھیندا پئے، اوں اے موبائل کوں چئی ودے رہندے۔ اے ہے، او ہے۔ میں اڄ ݙیکھداں، او فیصلہ کریسی آپے۔ ہݨ اے ودے حالت ݙیکھیں۔ اے میݙا بھرا ہے، اے میݙے نال ماڑی سپورٹ کریندا رہندے۔ اڄ میکوں ݙکھ لڳے استاد۔ آ تھوڑی سݨا کے نہیں، ول میں ویندا پیاں۔ گݙی آوݨ توں پہلے پہلے۔ کوئی کہیں نہیں نا۔ فیصلہ حق دا کریں۔ بھئی ڳالھ ایویں نا۔ کیا آکھساں جی؟ ٻہہ۔ میں جیڑھا ہے نا، او چھوکرا جیڑھا ہے سکول نہیں ویندا۔ ہاں۔ ہیں کوں آکھیا یار تھوڑا جیڑھا ہے نا، میݙے نال ولاگ بݨا کل، کیونکہ ولاگ اساں بݨایا کوئی نہ سے۔ ہاں، ہاں۔ تے مہربانی کر۔ میں نہیں بݨیندا، میں نہیں بݨیندا۔ ہݨ توں میکوں ݙس، خدمت کرݨ والا اللہ ہے، کوئی ڳالھ کوئی نہیں، او میں نہیں۔ نہیں، نہیں، جو کرنی اللہ کرنی۔ کرنی۔ ہیں کوں موٹر سائیکل تے میں چھوڑ ونڄاں۔ ٹھیک ہے، ایندا پیو منتاں کرے۔ ہݨ میݙا چھوٹا جیہا کم ہے، 5 منٹ دا ولاگ ہے۔ میں کہا تھوڑی سپورٹ تھی ویسے۔ سپورٹ تھی ویسے۔ میں نہیں بݨیندا اے، او۔ ہݨ میں اے ولاگ دے سامݨے توں ہی میݙا گواہ ہے۔ ٹھیک ہے۔ میں کڈھا ہے مندا۔ اچھا۔ ہیں کوں نہ چھوڑݨا ہے نہ چاوݨا۔ صحیح۔ ہاں، بھلے شک میرے کوں ڈھکواون، ٻدھواون، نوکری کنے کڈھواون۔ اے میں سرعام آکھیندا پیاں، ولاگ دے سامݨے آکھیندا پیاں۔ بھلے شک جو کوئی کرے۔ ہݨ توں ہیں، تیکوں میں سݙینداں، توں آ ویندیں ولاگ اچ۔ او الگ مسئلہ ہے۔ ہݨ کہیں ویلے آمدن، کہیں ویلے نہیں آمدا، تے ظاہر ڳالھ ہے، ولاگ شارٹ نہیں تھیوݨا۔ شارٹ تھیوݨا۔ ہاں، کم ہووے، ٻیا ڳالھ ہے۔ ڳالھ ہی پوائنٹ ہی ݙو ہن، میں کہیا بس اے الفاظ توں آکھݨے نی یار، ٻیا کجھ نہیں آکھݨا۔ ایویں نہیں آکھݨا۔ میں انہیں تے اڄ غصہ، میں تے کوئی گواہ ایں واسطے بݨاوݨ آیا، توں کم کریندا پیا، میں معذرت۔ تے کوئی ڳالھ نہیں سر، کوئی ڳالھ نہیں، نہیں، او ڳالھ کوئی نہیں۔ ڳالھ ایہو ہے کہ میکوں اڄ ٻہوں ݙکھ ہے، انہیں دا میں ایہو نہیں کرݨا۔ ہݨ توں کم کر، میں ویندا پیاں۔ ٹھیک ہے سر۔ ہاں، میں انہیں کوں نہیں ایہو چھوڑݨا، میں اڄ ایویں غصے اچ ودا رہساں۔ میں ہی کوئی ناظرین گواہ بݨا چھوڑیا، ایویں تھوڑی ہوندے یار۔ ہاں، میں کہیا یار، ایویں بھڳے ہوندن۔ کوئی وی ڳالھ کرو۔ اڄ میکوں ارمان تھیندا پئے۔ یکا اونویں ٹک ٹاک بݨیندے پئن، ویڈیو بݨیندے پئن، سارا ݙینہہ موبائل اچ گھسیا ودا رہندے۔ نہ، نہ، ہیں کجھ آکھو نا تھوڑی جی ڳالھ، ہیں کوں بس۔ بھئی چھوٹا ٻال تاں کوئی نہیں، کھیر تھوڑی پیندے، ݙودھ تھوڑی پیندے، ہیں، نہیں پیندا نا۔ تاں ول کیوں ایویں میں 5 منٹ دا سوال کیتا ہے، اونویں ولاگ اچ ہوندے۔ بھائی توں 5 منٹ دا تھوڑا ایہو، 5 منٹ ہی کونا نہیں یار، چار پنج الفاظ آکھݨے ہیں۔ اونویں میرے کٹھے ہوندے، تساں تلے ݙیکھسو نا، ایہو میرے ویڈیو تے کٹھے ہوندے۔ چلو کوئی ڳالھ کوئی نہیں، اے میرے ہتھ اچ ہے، کوئی مسئلہ کوئی۔ تے ناظرین ݙیکھو، کل معافی منگدن، ٹھیک ہے، نہ تاں میں جیڑھا نا انہیں نال بس اڄ ناراض ہاں، ڳالھ ہے سدھی۔